اسہ دیہات اسے ٹی زندگی بھاز پرسکون ئس، ولے دا دیہات نا ماضی نا بارو ئٹ بھاز عجیب و غریب و کسہ مشہور ئسر۔ ہمو کسہ غاتے ٹی اسہ مشہور ءُ کسہ اس دا ئس کہ ماضی و مستقبل نا نیام ٹی اسہ کھڑکی اس موجود ءِ۔ دا کھڑکی نا اسہ کنڈ آن ماضی ءِ تو ایلو کنڈ آن تہ مستقبل ءِ۔ ہندا وڑ ئٹ دا کسہ وخت ئنا کھڑکی نا پن ئٹ بھاز مشہور ئس۔ دا کھڑکی ماضی و مستقبل نا نیام ٹی اسہ پول ئسے نا کردار ءِ ادا کریکہ۔ ہمو علاقہ نا پیرنگ آک خبردار کرسا پاریرہ کہ ہرا بندغ آک وخت ئنا کھڑکی تو گوازی کیرہ، او وخت ئنا قید خانہ ٹی پاسینگرہ۔ ہندا دیہات ٹی ہنا پنی ءُ اسہ مسڑ ئس رہینگاکہ، ہرادے کہ بھاز خواننگ نا شوق ئس اور دادے پٹ و پول نا ہم بھاز شوق ئس۔ دا ہرا ہیت ءِ بنگکہ، کوشش کریکہ کہ ای اونا بارو ئٹ تحقیق کیو۔ او وخت ئنا کھڑکی نا کسہ ءِ بنسا بھلن مسس۔ اور ہر وخت سوچاکہ کہ واقعی وخت ئنا کھڑکی ئس ارے یا افک یا دا ہندنو ہیت ئسے۔ او دا ہم سوچاکہ کہ دا ممکن ارے کہ کس ئس ماضی ٹی ہم کائے اور مستقبل ٹی ہم کائے۔ اسہ دے ئس موسم بھاز خوشگوار ئس، ولے ہنا تینا سوچ آتے ٹی گم مس۔ ہنا وخت ئنا کھڑکی نا بارو ئٹ سوچاکہ کہ اسہ پیرو بندغ ئس اچانک اونا مونا نمودار مس۔ ہنا دا پیرنگا بندغ ءِ اچانک خنا تو گھبرائنگا پریشان مس۔ اور ہرا کہ دا پیرنگا بندغ تو اسہ گھڑی ئسے اور لگک کہ گھڑی بھاز متکن ئسے، بھاز مست ئنا زمانہ نا سے۔ دا گھڑی آ عجیب و غریب و گڑا جوڑ ئسر۔ عجیب و غریب و نقشہ داڑا جوڑ ئسر۔ پیرنگا دا گھڑی ءِ مریفے ہنا نا کنڈا پائے دا گھڑی ءِ ہرف۔ ہنا پارے تہ نی دیر ئسے اُس اور دا گھڑی ءِ کنے انتکہ ایتنگ ٹی اُس؟ پیرنگا پارے تہ کنا بارو ئٹ نے خبر تمو، دا گھڑی ءِ ہرفک، دا وخت ئنا چابی ءِ۔ دا وڑ ئٹ ہنا گھڑی ءِ ہرفے اور دا پیرنگا دادے خبردار کرسا پارے کہ وخت بھاز نازک ءُ گڑاسے، وخت تو گوازی کننگ بھاز خطرناک مننگ کیک۔ دا پاننگ تو دا پیرنگا غیب مس۔ دا وڑ ئٹ ہنا تینا اراغا ہنا۔ شام مس تو دا گھڑی ءِ ہرفے ہرنگ ءِ شروع کرے کہ دا امرو گھڑی ئسے۔ ہرا کہ دانا زی آ اسہ بٹن ئسے اور بٹن آ لکھوک ءِ وخت۔ ہنا دا بٹن ءِ بھاز غور ئٹ ہرا اور ولدا ہندا بٹن ءِ دبائفے۔ بٹن ءِ دبائفنگ تو دا گھڑی آن اسہ بھاز تیز و روشنائی ئس پیشتما اور زمین لرزنگ ءِ شروع کرے۔ ہرا وخت آ زمین نا سرنگ ختم مس، ہنا تینا جاگہ غا موجود ئس، ولے ماحول بدل ئس، بندغ آک ہم بدل ئسر، اوفتا پچ آک ہم بدل ئسر۔ ہنا ہرا وخت آ کہ دا حال ءِ خنا، اودے ہچ سمجھ بتو۔ او سوچا کہ دا انت مس؟ ولدا ہنا ءِ سمجھ بس کہ او 200 سال پدی وخت ٹی ہنانے، یعنی ماضی ٹی سر مسنے۔ ہرا وخت آ کہ ہنا دا سمجھا کہ او ماضی ٹی سر مسنے تو دا بندغ آتیان او دیہات نا بارو ئٹ ہرفسا کرے اور دیہات نا ماضی نا بارو ئٹ ہم او ہرفے۔ ہنا ءِ دا سما تما کہ دا دیہات ٹی ہر 100 سال آن پد اسہ بدروح ئس بریک اور دا بدروح ءِ اسہ بندغ ئس پیش کیرہ اور علاقہ والا تا دا عقیدہ ءِ کہ اگر دا بدروح ءِ اسہ بندغ ئس پیش کپس تو دانا وجہ غا علاقہ غا وبال بریک۔ اور ہو سکتا ہے دا وبال ٹی دا علاقہ پورا ختم مرے۔ او علاقہ والاک دا بدروح ءِ وخت ئنا نگران پاریرہ، ہرا کہ وخت ئنا کھڑکی نا نگران ئس۔ او وخت ئنا کھڑکی نا نگرانی ءِ کریکہ۔ ہنا ءِ دا ہم خبر تما کہ ہرا بندغ اودے گھڑی ءِ تس، ہرا پیرنگا اودے گھڑی ءِ تس، دا بدروح نا اولیکو شکار ہندا پیرنگا بندغ مسس۔ اور او وخت آ یعنی 200 سال مست ئنا بندغ آک ہندا پاریرہ کہ دا پیرنگا نا روح تیسکان ہندا علاقہ ٹی بٹکائنگ انگ ٹی ءِ۔ دا حقیقت ءِ پہہ مننگ آن پد ہنا ولدا گھڑی ءِ ہرفے، اونا بٹن ءِ خلک۔ ہرا وخت آ کہ او گھڑی نا بٹن ءِ خلک، او ماضی آن مستقبل ٹی ہنا۔ ہنا مستقبل ءِ خنا تو بھاز پریشان مس۔ ہمو ہمو گڑاتے خنا ہرافتے کہ اونا ذہن قبول کننگ ٹی الوے۔ پریشانی آن او کوشش کرے کہ ای تینا حال ٹی بریو۔ او ہرفے گھڑی ءِ، گھڑی نا بٹن ءِ خلک، بٹن ءِ خلنگ تو ماضی ٹی سر مس۔ اور ماضی ٹی سر مس، ولدا پریشان مس، ولدا ہرا کہ ہرفو تہ حال ٹی خلیو، بٹن ءِ تہ خلیو، حال ٹی بریو۔ ولدا ہرفے دا گھڑی نا بٹن ءِ خلنگ کہ کرے، گھڑی نا بٹن پنا۔ دا مسڑ ماضی ٹی پاسینگا۔ اور ہموکا پد پارہ کہ دا مسڑ تیسکان ایکا ماضی ٹی پاسینگوک ءِ۔ پاننگ نا مقصد دادے کہ ماضی آن سبخ ہلنگ ضروری ءِ، ولے ماضی ٹی رہینگنگ یا مستقبل نا فکر آتے ٹی گم مننگ نا مطلب تینا جوان انگا زندگی ءِ خراب کننگ ءِ۔ شاید ہندا خاطران سیاڑا انگا بندغ آک پارہ کہ حال ٹی رہینگ، ماضی ٹی کاسہ تو پریشان مریسہ۔ مستقبل ٹی کاسہ تو خدشات آکو، پریشانیکو، وسوسہ غاکو۔ اگر نی ماضی ٹی ہم کاسہ یا مستقبل ٹی ہم کاسہ تو دانا مطلب یا تو نی ماضی نا قیدی مریسہ یا تو مستقبل نا قیدی مریسہ۔ حال ٹی رہینگ۔ انتئے کہ اگر نی حال ٹی رہینگسہ تو بہتر زندگی گدریفنگ کننگ کیسہ۔